بس ݙو ٻہوں ہن، میں کیا کریساں اتنیاں؟ ہاں، توں آہدیں بھابھی جیڑھا نا، ولا اتنے جھاڑو میں گھر اچ رکھاں نا، بس او آ کے بھڄ پچھے سامان چا کے، بس ݙو درے ہن۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ میں جھاڑو ہتھیں اچ پکڑی کھڑی ہاں۔ اے میں آئی ودی ہک عورت ویچݨ واسطے جھاڑو، تے میں شودی ڳئی ہے مسکین تھی کے، آکھیس میرے کولوں جھاڑو گھن چا، میرے نکے نکے ٻال ہن۔ حالانکہ جھاڑو گھر اچ ہک کولوں ݙو پئے ہن تے ول میں جیب اچ ہتھ ماری، میں کہ ݙیکھاں چیک کراں، ݙٹھے میں تاں 50 روپیہ ہئی۔ میں اوکوں آکھیا، میں کہ کتنے دا ہک جھاڑو ہے؟ آکھیس 30 روپے دا ہک جھاڑو ہے۔ اچھا، میں کہ 50 دے ݙینی ہے تاں ݙو ݙے چا۔ کھڑا میرے کولوں 50 ہے۔ او شودی خوش تھی کے ݙو جھاڑو ݙتی ڳئی ہے، 50 چا کے لڳی ڳئی ہے۔ اے ہوندے کم۔ اے تہاکوں کیوں ݙسیندی پئی آں کہ کوئی معاملات اینجھے ہوندن جیڑھا بندہ ہک ٻئے کوں پکڑ پوندے۔ ٹھیک ہے۔ او شودی اتنا مجبور تھئی ودی ہے، اوں آکھیا میکوں ضرورت ہے، میرے ٻال ہن نکے نکے، جھاڑو چائی ودی ہے ڈھیر سارے اتوں۔ اتنے ہن جھاڑو جیڑھے سر تے رکھی ودی ہے، وزن وچیندی ودی ہے، اپݨی مطلب کہ محنت کریندی ودی ہے۔ تے تہاکوں ہک ڳالھ اے سمجھیندی پئی آں کہ ایجھے بندیاں دی سپورٹ کیتی کرو۔ تساں ہݨ آکھسو، کمنٹ لکھسو کہ بھئی اے اپݨا آہدی کھڑی ہے۔ ہاں، میں اپݨا وی آہدی کھڑی ہاں، سپورٹ کیتا کرو۔ لیکن میں اتنا غریب تھی کے ٻنہیں دی سپورٹ کریندی ہاں۔ چلو، میرے کولوں 50 روپیہ کھڑا ہئی تھی ٻالیں دی خرچی واسطے، لیکن میں خرچی کوں نہیں ݙٹھا، میں اوندے کولوں جھاڑو چا گھدن۔ حالانکہ میرے کمیں نہیں آندے، کیونکہ گھر بھابھی ہوݨی دا، میرا اپݨا تاں کائنی۔ ول وی میں اوندے کولوں گھدن چا۔ تے ڳالھ کرݨ دا مقصد اے ہے۔ تے تساں وی سپورٹ کیتا کرو ساݙے چینل کوں، پلیز، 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 پلیز۔ شکر ہے میرا اللہ، شکر ہے، شکر ہے۔ ویورز، ٹائم تھیندا پیا تقریباً ہݨ 2 دا۔ کل ہی 2 وڄے دھپ نکلی ہے، اڄ وی 2 وڄے نکلدی پئی ہے دھپ۔ اتوں ٹائم چوکھا بجدے، 3، 4، 5۔ 5 وڄے تاں اوں ݙینہہ لہہ ویندے۔ اچھا، چلو کجھ تاں سکون مل ڳئے۔ وݙی سردی ہے۔ تے فیضو کھڑا کریندے ٻاہروں کم سارے گھر دے ایݙو پچھوں۔ میں تہاکوں ݙکھینی ہاں۔ تے اتھاں کم کھڑا کریندے تے مزدوری۔ تے میں آہدی ہاں مزدوری شودے کیویں کریندے کھڑے ہوسن جوان جیڑھے سردی دے وچ ٹھڈا یخ۔ اساں تھوڑا ٻاہروں نکلدے ہیں کمرے کولوں ٻاہروں، ساݙے ہتھ پیر ٹھڈے یخ تھی ویندن۔ او جوان شودے کریندن۔ اساں انہیں عورتیں واسطے ہک پیغام ہے تھوڑا جیہاں، جیڑھا عورتاں فضول خرچیاں کریندیاں کہ اپݨے گھر والے دا خاص خیال کیتا کرو کہ کتنی محنت نال او ساری ݙیہاڑ ساݙے واسطے کماندن، ہک ہک روپیہ کٹھا کر کے شام دا گھر گھن کے آندن۔ تے بعض عورتاں اینجھاں ہوندین جیڑھیاں بس فضول خرچ ہوندین، بھئی او 1000 گھن کے آندا پئے تے 1500 لا ݙتا، او 1500 گھن کے آندا پئے تے 2000 لا ݙتے۔ تے میں بس تساں آپ سمجھدار ہیوے، اشارہ سمجھدار کوں اشارہ ہی کافی ہوندے۔ تے میں فیضو دی بڑی بچت کرینی ہاں، یقین کرائے۔ جتھاں او 1000 گھن کے آندے تاں بس ٻالیں شالیں دی خرچی نال تیکوں پتہ ہے 1000 دا تھیندا کیا ہے۔ تے میں بڑی مطلب کہ آہستہ آہستہ پیر دھیمے دھیمے رکھ کے خرچہ کرینی ہاں کہ اوکوں محسوس نہیں تھیوݨ ݙیندی۔ وت وی محنت تاں کریندے۔ ٻڈھا بندہ ہے پیا، ٻڈھے بندے کوں آکھے شادی کر۔ ٻڈھے بندے کوں بندہ چا گھنے ݙنڈکا، بندہ ݙو چیل اچ ݙیوے، کیوں شادیاں کریندا ہئی ݙو ݙو؟ جیڑھے بندے ہک پھر کائنی ہوندی، ول ݙوجھی شادی کیوں کریندے؟ نہ کرے تاں۔ ہݨ آپ ذلیل تھیا ودے ہیں۔ ایݙو نہ ایں گھر دا خرچہ پورا تھیندے، نہ اوں گھر دا خرچہ پورا تھیندے۔ ہݨ آپ ذلیل تھیا ودے۔ میکوں کیا ہے، میں تاں ٻیٹھی ہاں۔ چلو پرائے گھر وی سہی، ٻیٹھی تاں اندروں ہاں۔ ویسی۔ آپ آیا کائنی۔ تساں کم کریندے کھڑے وے؟ کیا؟ توں کیڑھا کم کریندا کھڑے؟ میں ستا پیاں تاں کھڑا بچھا کے۔ کتھاں ہے کھٹڑا؟ اساں گھر پاسے دے۔ سلھاں دے اتے۔ اڄ کھادی کیا کھڑے وے؟ بھاڄی اچ کیا کھادے وے؟ بھاڄی کیا ہوندے بھاڄی اچ؟ او تاں بھاڄی کس دی کھوائی سی، اے پچھدی پیاں۔ گوشت روٹی۔ گوشت پیتی کھڑے؟ ہاں۔ اساں آلو کھاؤں۔ تے تساں آکھو تاں دینا وا میں۔ اسیں آلو کھادے ہن، کہنے گوشت۔ مزدور دے تہاݙے سامݨے حالات ہن، کاروبار ہن کائنا، غریب مردا پئے۔ ایویں ڳالھ ہے۔ قسمت تے کھادی ہے۔ اے ڳلی، ایہا مرلہ گھدے نے۔ اے ڳلی ایہا ویندی پئی۔ تے توں سلاں چاندا کھڑا ہے؟ سلاں۔ اے ݙیندا کھڑا۔ اچھا، ہݨ کوئی سکون ہے؟ ایݙو سکون کیݙو آسی؟ ایݙو تاں چھاں ہے۔ اے دھپ ایݙو لڳدی کھڑی ہے۔ اے پہلے دیوار ݙتی نے، کلہوکا فیضو کھڑے تھے۔ ہݨ دھپ نکلی ہے، کوئی سکون آئے۔ دھپ نکل آئی ہے، ہݨ مہربانی، ٹھیک ہے۔ آلو تے دال۔ توں تاں مرغی پیتی کھڑا ہیں۔ ہاں، میں تاں کھادی کھڑا۔ اے وی ڳلی اچی کرݨی نے؟ برابر کیتی ہے، اے گھٹ ہے۔ اے ایندے برابر بھرا کیتی، اے ایندے برابر۔ 10 روپے ݙینی آ، توں پچھے تیاری، وال تاں بچ اپݨے۔ 10 روپے دے گھن دن میں تے نکالا۔ ولا کیوں بھڄدے آندن میݙو؟ ہاں؟ تیکوں مشہور کریساں میں۔ اللہ دا نام ہے، میکوں مشہور نہ کرے، غریب بندے ہیں، بند نہ کراؤ میکوں۔ ٻالیں کوں چھٹی تھی ڳئی سکول دی۔ دلوں۔ وارے وٹے تے کم کریندے کھڑن، ٻالیں دا شور وی ہوسی ویڈیو وچ ٻاہروں، کیونکہ ٻالیں دی چھٹی تھی ڳئی ہے سکول دی۔ تے ٻال جیڑھا نا ویندے پئن اپݨے اپݨے گھر۔ تے فیضو دا اڄ جیڑھی ڈیوٹی ہے سلھیں آلی ہے، کل ایندی ہے گارے آلی، گارا چا کے ݙیندا کھڑا ہئی تے کپڑے سارے برباد کیتی کھڑا ہئی۔ اڄ ایندی جیڑھی ہے ڈیوٹی لڳی ہے، او سلھ چا کے ݙیوݨی سی مستری کوں۔ تے سویرے جیڑھا ہے وت ایندا وارا ہوسی گارے دا، ولا جیڑھا سویرے تھیسی ولا ویڈیو تہاݙی حالت اوکوں، اوندی حالت تہاکوں سویرے ولا چیک کرویساں کہ فیضو دی حالت کیا تھئی کھڑی ہے۔ اے ہے مزدوریں دا حال، مزدور شدے کتنا ساری ݙیہاڑ مزدوری کریندن۔ اور میں تہوں ݙکھائی اے ویڈیو کہ عورتاں کافی زیادہ اینجھاں ہوندین جیڑھے اپݨے خاوند تے احساس نہیں کریندیاں، مطلب کہ احساس نہیں کریندیاں، فضول خرچ کریندیاں۔ تے میں اے تہوں ݙکھائے کہ کیڑھی حالت نال ݙیکھ کھڑن جوان کم کریندے ساری ݙیہاڑ رکڑیندن، 8 وڄے کولوں، 8 وڄے ویندن، شام کوں 5 وڄے ولدن۔ تے ولا اساں وی اڳوں مطلب کہ اتنا اتنا نقصان کر کھڑوں، گھر دا خرچہ زیادہ کروں چا، ول اچھا نہیں لڳدا۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھے ہی کرینے ہیں۔ امید ہے عورتاں سمجھ ڳیاں ہوسن ایں ڳالھ کوں میری کوں کہ میں کیا آکھݨا چاہنی ہاں۔ بس وقت ٻیا کجھ نہیں میں آہدی۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔